كۆز ئالدىڭىزدىكى كىچىك ئىشلار بىلەن كەلگۈسىنى باغلىيالمايسىز. ئۇنى پەقەت ئۆتمۈشنى ئەسلىگەندىلا كۆرگىلى بولىدۇ. شۇڭا سىز چوقۇم ئۇششاق ئىشلارنىڭ كەلگۈسى بىلەن باغلىنىشلىق ئىكەنلىكىگە ئىشىنىشىڭىز كېرەك. سىزنىڭ چوقۇم شۇنداق ئىشەنچىڭىز بولۇشى كېرەك. مەيلى بۇ كىچىك ئىش سىزنىڭ ئەقىل-پاراسىتىڭىز بولسۇن، تەقدىرىڭىز، ھاياتىڭىز ياكى سەۋەب-نەتىجىڭىز بولسۇن. چۈنكى ئۆتكەن ئىشلارنىڭ بىر-بىرىگە باغلىنىشلىق ئىكەنلىكىگە ئىشەنگەندە، ئاندىن ئادەمدە ئۆزىگە سادىق بولۇش ئەقىدىسى پەيدا بولىدۇ. گەرچە سىزنىڭ تاللىشىڭىز باشقىلارنىڭكىگە ئوخشىمىسىمۇ، بۇ سىزنى باشقىلاردىن پەرقلىق قىلىدۇ. سىزنىڭ ۋاقتىڭىز چەكلىك. شۇڭا ئۇنى باشقىلارنىڭ ھاياتى ئىچىدە ئىسراپ قىلىۋەتمەڭ. دىنىي ئەقىدىلەرنىڭ چەكلىمىسىگە بوغۇلۇپ قالماڭ. باشقىلارنىڭ سىزدىن كۈتكەن ئارزۇسى ئىچىدە ياشىماڭ. تەنقىد پىكىرلەرنىڭ يۈرەك سادايىڭىزنى بېسىپ كېتىشىگە يول قويماڭ. سىز چوقۇم ئۆزىڭىز ياخشى كۆرىدىغان نەرسىنى تېپىشىڭىز كېرەك. ئۆزىڭىز ياقتۇرىدىغان كەسىپ ۋە ھەمراھمۇ مۇشۇنىڭ ئىچىدە. سىزنىڭ خىزمىتىڭىز ھاياتىڭىزنىڭ زور بىر قىسمىنى ئىگىلەيدۇ. ئۆزىڭىز قىلىۋاتقان خىزمەتنىڭ توغرىلىقىغا ئىشەنگەندە، سىز ئاندىن چىن قەلبىڭىزدىن قانائەت ھاسىل قىلىسىز. لېكىن پەقەت ئۆزىڭىز ياخشى كۆرىدىغان ئىشنى قىلغاندىلا، ئاندىن ئۇتۇق قازىنالايسىز. ئەگەر تېخىچە تاپالمىغان بولسىڭىز، داۋاملىق ئىزدەڭ. ھەرگىزمۇ خاتىرجەملىككە بەند بولماڭ. يۈرىكىڭىز ۋە بىۋاسىتە سېزىمىڭىزگە ئىشەنگۈدەك جۈرئىتىڭىز بولسۇن. چۈنكى يۈرىكىڭىز ئاللىبۇرۇنلا سىزنىڭ كەلگۈسىدىكى ئارمانلىرىڭىزنى بىلىپ بولغان. لېكىن ھەممە ئىشىڭىزنىڭ ئوڭۇشلۇق بولۇپ كېتىشى ناتايىن. نۇرغۇن كىشى ئاسانلا بەل قويۇۋېتىدۇ. لېكىن ئادەمنىڭ ئىرادىسىنىڭ قانچىلىك قۇدرەتلىك ئىكەنلىكىنى بىلەمسىز؟ ئىرادىگە تەڭداشسىز چىدامچانلىق ۋە ئېلاستىكىلىق يوشۇرۇنغان. ئىقتىسادىي تۇرمۇشى باياشات، ھېسسىيات تۇرمۇشى ۋە ساغلاملىقى ياخشى بولغان مۇھىتتا ھەر قانداق ئادەم بەخت ھېس قىلالايدۇ. ھەر قانداق ئادەم رازىمەنلىك ھېس قىلىدۇ. ھەر قانداق ئادەمنىڭ ئۇلۇغۋار ئارمانلىرى بولىدۇ. ھەر قانداق ئادەمنىڭ تەۋرەنمەس ئەقىدىسى بولىدۇ. لېكىن سىزنىڭ ئەقىدىڭىز، ئېتىقادىڭىز ۋە ئىرادىڭىز سىز مەغلۇبىيەتكە ئۇچرىغاندا ھەقىقىي سىنىلىدۇ. ئورنىدىن تۇرۇپ قايتا قەدەم بېسىشقا جاسارەت كېرەك. يېڭىلگەن تۇرۇپمۇ يەنە كەمتەر بولۇش ئۈچۈن، ھەممىنى تاشلاپ قايتىدىن باشلاش ئۈچۈن جاسارەت كېرەك. ۋەھىمە ئارزۇيىڭىزنى ئۆلتۈرىدۇ. ۋەھىمە ئۈمىدىڭىزنى ئۆلتۈرىدۇ. ۋەھىمە ئادەمنى خاراب قىلىدۇ. ۋەھىمە سىزنى تۈگەشتۈرىدۇ. سىزنى قىلالايدىغان ئىشلارنى قىلىشىڭىزدىن توسۇپ قويىدۇ. ئۇ سىزنىڭ سېزىملىرىڭىزنى يوقىتىدۇ. ھەر قېتىم كەيپىياتىڭىزدا داۋالغۇش پەيدا بولىدۇ. لېكىن ھېچ نەرسىنى ھەل قىلغىلى بولمايدۇ. لېكىن ھەر بىر پىرىنسىپ ئۆزىڭىزگە بېرىلگەن ۋەدە. سىزنىڭ ئازابلىنىشلىرىڭىز بەلكىم ھېچ نەرسە ئېلىپ كەلمەسلىكى مۇمكىن. لېكىن ھەر بىر قېتىم ئىرادىگە كەلگىنىڭىزدە، ئۇ بىر خىل قەسەم. سىلەرنىڭ ئاراڭلاردىكى نۇرغۇن كىشى ھازىرغىچە غەلىبە قازىنالمىدى. چۈنكى ئۇلار بەكلا ھېسسىياتچان. كەيپىياتىڭىز سىزگە قوماندانلىق قىلىۋاتىدۇ. ئەتىگىنى كەيپىياتىڭىز ياخشى ئەمەس، ئورنىڭىزدىن تۇرغۇڭىز كەلمىدى. كىمنىڭ تۇرغۇسى كېلىدۇ؟ سىز ھەر كۈنى ئۆز ئارزۇيىڭىزغا يۈزلەنمەيسىز. بەلكىم نىشانىڭىزنى 6 ئايدىن كېيىنگە، ھەتتاكى بىر يىلغا سۈرۈۋېتىشىڭىز مۇمكىن. لېكىن يەنىلا ھەرىكەتكە كەلگىنىڭىزدىن ئەسەر يوق. قانچە قېتىملاپ كەينىگە چېكىنگىنىڭىزنى بىلمەيسىز. كەيپىياتىڭىزنىڭ سىزنى كونترول قىلىشىغا يول قويماڭ. راست، بىز ھېسسىياتچان مەخلۇق. لېكىن سىز چوقۇم ھېسسىياتىڭىزنى كونترول قىلىشىڭىز كېرەك. ئەگەر سىز ئۇنى كونترول قىلالمىسىڭىز، ئۇ سىزنى يەۋېتىدۇ. سىزنىڭ پۈتۈن كۈچىڭىز بىلەن ئاتلانغۇڭىز بار. ئۆزىڭىزنى ئۆزگەرتىشنى ئويلىغىنىڭىزدا، ئۇ ئاسان بىلىنمەيدۇ. ئەگەر ئاسان بولىدىغان بولسا، ھەممە ئادەم قىلالىغان بولاتتى. لېكىن سىز ئەستايىدىل، پۈتۈن كۈچىڭىز بىلەن تىرىشىسىز. مەن ئۆزۈمنىڭ قوماندانى. ئۆزۈمگە قوماندانلىق قىلىمەن. مەن سىرتقى كۈچنىڭ مېنى مەغلۇپ قىلىشىغا، ۋەيران قىلىشىغا يول قويمايمەن. مەن قايتىدىن باشلايمەن. مەن چوقۇم تېخىمۇ ياخشى بولىمەن. تېخىمۇ قەيسەر بولىمەن. سىز چوقۇم قاتتىق ئىرادىگە كېلىشىڭىز كېرەك. بۇ سىزنىڭ ياشىشىڭىزنىڭ ئەھمىيىتى. بۇ دېگەن سىز ئېرىشمەكچى بولغان ئارزۇ. مەيلى ئۇ سالامەتلىك بولسۇن، مەيلى شان-شەرەپ بولسۇن. ئۆز ھاياتىڭىزغا بولغان مەجبۇرىيىتىڭىزنى تولۇق ئادا قىلىشىڭىز كېرەك. ھازىرقى ئۆزىڭىزنى قوبۇل قىلىڭ ھەمدە ئۆزىڭىزنىڭ چوقۇم تېخىمۇ ياخشى قىلالايدىغانلىقىڭىزغا ئىشىنىڭ. ھەر بىر كۈننى ھاياتىڭىزنىڭ ئەڭ ئاخىرقى كۈنىدەك ئۆتكۈزسىڭىز بولىدۇ. قايناق ھېسسىياتىڭىز بىلەن ياشاڭ. غەيرەت-شىجائىتىڭىزنى كۆرسىتىڭ. ھەر كۈنى ئۆزىڭىز قىلماقچى بولغان ئىشىڭىزنى پىلانلاپ چىقىڭ. ھاياتنىڭ تىنىقى ئۈزۈلمىگۈچە. ئۆتكەن كۈنلەردىكى ئوڭۇشسىزلىقلار مۇھىم ئەمەس. سىزنىڭ قانداق ئىشلارغا دۇچ كەلگىنىڭىزمۇ مۇھىم ئەمەس. ئەڭ مۇھىمى سىزنىڭ نېمىنى قىلماقچى بولغىنىڭىز. بۇ يىل ئارزۇيۇمنى رېئاللىققا ئايلاندۇرىمەن. مېنىڭ ئەمدى قايتا سۆزلىگۈم يوق. مەن قىلالايمەن. مەن قىلالايمەن. مەن چوقۇم قىلالايمەن. مېنىڭچە، چىدامچانلىق ھەر بىر كىشى ئۈچۈن ئىنتايىن مۇھىم. بەل قويۇۋەتمەڭ، ئىككىلەنمەڭ. ھەر قانداق ئىشقا چوقۇم بىر ئامال بار.